دے سامݨے ٻہہ تے نبی سئیں دا گلہ کریندا ہا تے او بت کوں سجدے وی کریندا ہا۔ ہک ݙیہاڑ بت سامݨے رکھی ٻیٹھا تے بت دے وچوں آواز آوݨ پئے ڳئی، نعوذ باللہ من ذالک، پاک محمد۔ بت دے وچوں آواز آئی جو محمد جھوٹا ہے، ایندا دین جھوٹا ہے، ایندا خدا جھوٹا ہے۔ اے خوش تھی ڳئے، پھنڈ ڳئے جو اڄ تک بت نہیں الایا، اڄ تک بت کلام نہیں کیتا۔ اے پہلے دفعہ میرا بت جیڑھا ساݙے مخالف دے خلاف الیندا پئے، تے او بت کوں ٻیٹھا آہدے، اگر میں بندے سݙواواں، قوم سݙواواں، مکہ کٹھے کراواں، انہیں دے سامݨے ایہا ڳالھ کریسیں؟ بت آکھے بالکل کریساں۔ جیڑھے ویلے اوں سارے مکے دے لوگیں کوں کٹھا کیتا، کفار کوں کٹھا کیتا، صحابہ کوں دعوت ݙتی، حضور کوں آکھیس، تساں آہدو میں سچا رسول ہاں، اڄ تاں میرا بت تہاݙے شان اچ کجھ ودھ گھٹ آہدا پئے، یا بھئی تہاݙی تردید پیا کریندے، تہاݙی مخالفت محفل دے ہاں۔ ساری قوم کٹھے تھی، علاقہ کٹھے تھیا، سارا جناب والا مکہ کٹھے تھیا۔ جی، شفیق صاحب کنے۔ اڄ